السلام عليكم بونجور تو الموند توجور دون لو كادر ديال لا ريفيزيون اليوم غادي نشوفو ستاتستيك ديسكريبتيف اس 1 وغنشوفو كيفاش يمكن لينا نعمرو ان طابلو ستاتستيك وكيفاش يمكن لينا نديرو اون ليكتور اون انتربريتاسيون ديال لي دوني ركزو معايا مزيان طوني واحد طابلو ستاتستيك عندو علاقه بلي نوت لا ديستريبيسيون دي نوت عندنا الناس اللي جابو بين 10 و 12 8 بيرسون هادشي كنسميو ليفيكتيف وكنرمزو ليه بان اي ان اي يعني ان صغيره ايفيكتيف عندنا 800 الناس اللي جابوا بين 10 و 12 ما داخلاش هنا يعني عندنا 11 96 بين 12 و 14 6 الناس 14 16 توجور هنايا الانترفال راه الي اوفر دونك هنا 4 بيرسون عندنا بين 16 و 18 2 بيرسون متفقين وقالوا ليا كمل لو طابلو ستاتيستيك اول حاجه طلبوا مني نصيب الافكتيف كمولي كرواسون كنزولي بهاد ان كبيره هو افكتيف كمولي كرواسون تصاعدي سي بون شنو كندير باش نصيب هاد الافكتيف كمولي كرواسون ما تنساوش التوتال اللي عندي راه هو 20 ملي جمعت هادشي لقيت 20 بيرسون اللي جاوب لي على لونكيت ديالي مثلا كنبدا باول حاجه الافكتيف الاولاني ديالي 8 8 plus 6 ça fait 14 14 plus 4 ça fait 18 18 plus 2 ça fait 20 on va dire que le total qui est ici est le total de l'effectif c'est ce que je l'effectif cumulé croissant je trouve d'abord l'effectif cumulé des croissants qu'est-ce qu'on peut dire pour le total ici fort 20 هنايا ها هي 20 لا باز ديال ليفيكتيف الاولاني ماشي ليفيكتيف كيبني كرواسون كنرجع هنايا 20 موان 8 هي 12 12 موان 6 هي 6 6 موان 4 هي 2 سي بون وغتلاحظوا ان اول رقم عندي هنايا هو هذا نتفق كاينه طريقه اخرى اسهل نقدر نطلق به هو الاول 2 2 بلس 4 6 6 بلس 6 12 12 بلس 8 20 هذا هو ليفيكتيف كيميلي ديكروس دابا غنشوفوا لا فريكونس لا فريكونس هي كتعطيك النسبه كيفاش كنحسبوا لا فريكونس اف اي العلاقه ديال العقل ومهمه الشيء اللي كنقول هي ان اي سور ان ان اي سور ان لا بغيت الاولانيه هي 8 divisé par 20, ça fait 0,4. Et la vérité en pourcentage, quand on a fait le mien, tu vois, 40%. Alors, même si le mien, il y a une nette sur route, c'est un homme la note d'élo entre 10 et 12. Donc, on a l'interprétation. 40% plutôt, un homme bien 10 ou 12. Donc, c'est 10 mien. C'est après. Et on a fait le mien. 6 divisé par 20, ça fait 0,3. 4 divisé par 20. 0,2. 2 divisé par 20, 0,1. Au total, on voit 1. Et l'adresse mire, alors qu'au total, on voit 100. On s'apprête. Toujours. D'abord, on va essayer de la fréquence cumulée croissante. La même logique. Quand on parle de l'aulénie, 0,4 plus 0,3, il y a 0,7 plus 0,2, 0,9 plus 0,1, il y a 1. Soit la même chose. Parfait, là, total. وهو نمشي دابا لافريكونس كمولي ديكروسون نقدر كيما قلت لكم ندير هنايا نطلق من الرقم الاولاني اللي عندي 0.1 بلس 0.2 0.3 بلس 0.3 0.6 بلس 0.4 صافي 1 هذا هو التوتال اللي عندي هنا دافين سي بون هادشي باش كنصايم هادشي الا بغيت دابا ندير اون ليكتور مثلا الا بغيت نقرا هذا الرقم شنو المعنى ديالو المعنى ديالو ان 6 personnes, un homme et un autre, entre 12 et 14. Vous savez, mais qui ne voit pas le rapport? Je ne m'en dis pas. 14 personnes, un homme et un autre, inférieur à 14. 12. 12 personnes, un homme et un autre, supérieur à 10. Vous savez, moi j'ai un mot, le dictionnaire, vous ne parlez pas de la fréquence à 10 fois. Mais vous ne parlez pas en pourcentage, je ne parle pas de la fréquence à 30%. En gros, 30%. La note d'élan est comprise entre 12 et 14.
ولا بغيت قاعد فري كومونس كيبلي كروسون شنو نقول ضربه 100% يعني 70% 70% عندهم لا نوت ديالهم انفيريور ا 14 سي بون ملي كنمشي للفريكونس كيبلي كروسون كنهضر بلا كيسيون ديال الانفيريور الاخرى كنهضر بكيسيون ديال سوبيريور لا نوت الاولانيه تفقين دونك سيتي اون فيديو دون لاكيل شفنا كيفاش نديرو نصايبو الطابلو ستاتيستيك هذا الشيء مهم ينفعنا بزاف من بعد باش نكالكوليو دوك لي زانديكاتور لا موين ميديان اكسيتيرا اكسيتيرا دونك جيتي اوبليجي ندوزو من هذا الشيء هذا هو الاول اون فيغا ان شاء الله دوطخ فيديو ديسلا جو دي سلام